یہ ہے وقت میڈیا۔ ہندوستان کے صوبے اتر پردیش کے ضلع سیتاپور کے مشہور قصبہ لہر پور میں 8 جنوری 2026 کو جامعہ قاسمیہ اسلامیہ قمر العلوم کے زیر اہتمام ایک آل انڈیا محفل حسن قرات و جلسہ دستار بندی کا انعقاد مدرسہ حاضہ کے صدر حضرت مولانا سہیل احمد صاحب مظاہری کی سرپرستی و دارالعلوم کے مایہ ناز استاذ ہردل عزیز قاری ارشاد صاحب کی صدارت میں ہوا۔ مہمان خصوصی رہے حضرت قاری واصف صاحب استاذ حدیث دارالعلوم وقف دیوبند۔ جلسے کے کنوینر رہے نیک دل خوبصیرت انسان مفتی فضیل احمد قاسمی بانی و محتمم مدرسہ حاضہ۔ اس جلسے کو کامیاب بنانے میں مدرسے کے دیگر اساتذہ و طلباء کرام کے ساتھ ساتھ مدرسے کے ناظم تنظیم و ترقی حافظ حسین احمد قاری محمد عرفان محمد صابر محمد فاروق و محمد عارف نے نمایاں کردار ادا کیا۔ اس جلسے کی خوبصورت نظامت فرمائی صدر المدرس مفتی حبیب احمد قاسمی نے۔ میں آپ حضرات کے سامنے مہاراشٹر سے اور ایک لمبا سفر طے کر کے ایک قاری ہمارے درمیان آیا ہے۔ ابھی نوجوان قاری ہے، نوجوان فاضل ہے اور بہت عمدہ قرآن مجید پڑھتا ہے۔ میں بہت ہی ادب و احترام سے گزارش کر رہا ہوں، حضرت مولانا قاری محمد عمر صاحب مہاراشٹری سے حضرت قاری تشریف لائیں اور اپنی تلاوت سے ہم سامعین کے دلوں کو مجلہ و مصفہ فرمائیں۔ معبود کا فرمان سمجھ کر پڑھیے، معبود کا فرمان سمجھ کر پڑھیے، یعنی ایمان کی پہچان سمجھ کر پڑھیے۔ ہر مسئلہ زیست کا حل ہے اس میں، ہر مسئلہ زیست کا حل ہے اس میں، یعنی قرآن کو قرآن سمجھ کر پڑھیے۔ حضرت قاری صاحب مائک پر۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سنت من قد ارسلنا قبلك من رسلنا ماشاء اللہ ولا تجد لسنتنا تحویلا۔ اقم الصلاة لدلوک الشمس إلى غسق الليل وقرآن الفجر۔ ماشاء اللہ، حیاک اللہ۔ إن قرآن الفجر كان مشهودا۔ اقم الصلاة لدلوک الشمس إلى غسق الليل وقرآن الفجر۔ ماشاء اللہ، صوتك جمیل۔ إن
قرآن الفجر كان مشهودا ومن الليل فتهجد به نافلة لك عسى أن يبعثك ربك مقاما محمودا. سبحان الله، صلوا عليه وآله. وقل رب أدخلني مدخل صدق وأخرجني مخرج صدق واجعل لي من لدنك سلطانا نصيرا. واجعل لي من لدنك سلطانا نصيرا. وقل جاء الحق وزهق الباطل. زبردست ما شاء الله، اللهم زد فزد. إن الباطل كان زهوقا. وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين. ما شاء الله، سبحان الله، حياك الله يا شيخ. ولا يزيد الظالمين إلا خسارا. وننزل من القرآن ما هو شفاء बहुत खूब माशाअल्लाह, अल्लाहुम्मा ज़िद फज़िद। ولا يزيد الظالمين إلا خسارا. وإذا أنعمنا على الإنسان أعرض ونأى بجانبه. وإذا أنعمنا على
ما شاء الله شرح الله صدرك. قل كل يعمل على شاكلته فربكم أعلم بمن هو أهدى سبيلا. الله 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 أكبر ما شاء الله. بسم الله الرحمن الرحيم والسماء والطارق ما شاء الله. وما أدراك ما الطارق النجم الثاقب إن كل نفس لما عليها حافظ. بسم الله الرحمن الرحيم. والسماء والطارق وما أدراك ما الطارق النجم الثاقب إن كل نفس لما عليها حافظ. الله لله تكبير ما شاء الله شرح الله صدرك يا شيخ. فلينظر الإنسان مما خلق. خلق من ماء دافق يخرج من بين الصلب والترائب إنه على رجعه لقادر. बहुत खूब माशाअल्लाह सुभान अल्लाह. فلينظر الإنسان مما خلق. خلق من ماء دافق يخرج من بين الصلب والترائب إنه على رجعه لقادر. الله أكبر ما شاء الله. اللهم زد فزد سبحان الله. إنه على رجعه لقادر يوم تبلى السرائر فما له من قوة ولا
माशाअल्लाह। والسماء ذات الرجع والأرض ذات الصدع إنه لقول فصل وما هو بالهزل. الله أكبر لله التكبير. والسماء ذات الرجع والأرض ذات الصدع إنه لقول فصل وما هو بالهزل. ما شاء الله. إنهم يكيدون كيدا وأكيد كيدا فمهل الكافرين أمهلهم رويدا. الله أكبر سبحان الله. بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر الله. فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. ما شاء الله. تعالي. بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. ما شاء الله سبحان الله. الله أكبر. فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. صدق الله العظيم. ما شاء الله बहुत खूब। हज़रत क़ारी साहब दामत बरकातुहुमुल आलिया मुख्तलिफ लबो लहजे में मुख्तलिफ रिवायात में कुरान मजीद की तिलावत पेश कर रहे थे। यकीनन आपको ऐसा लग रहा होगा कि ये किस तरीक़े से कुरान मजीद पढ़ रहे हैं, लेकिन अगर आपके इल्म में ये बात हो कि अल्लाह तबारक व तआला ने इस कुरान मजीद को उम्मत की आसानी के लिए मुख्तलिफ रिवायात में मुख्तलिफ लबो लहजे में नाजिल किया है, तो फिर यह एतराज़ और इसका समझना बहुत आसान हो जाएगा। उन्ज़िलल क़ुरआन अला सबअति अहरुफिन, इसकी एक मुकम्मल और ये हदीस तशरीह तलब है, मैं इसमें न जाते हुए उम्मीद करता हूँ ये प्रोग्राम आपको अच्छा लगा होगा। अगर आप भी चाहते हैं कि आपके शहर के मुशायरे जलसे वक्त मीडिया कवर करे तो आप हमसे कांटेक्ट कर सकते हैं। हमारा कांटेक्ट और व्हाट्सएप नंबर है 9997640286। फिर किसी शहर से किसी और मुशायरे या जलसे को आप तक पहुंचाएंगे। मैं शफीक खान, ज़िला सीतापुर के लहरपुर से।